شاہ واہگ، ششمی بہر۔ ہلجوہر ءِ کتابجاہ۔ زرگرانی دمک ءَ روان روان ءَ دیم ءَ دکانی ءِ سرا نبشتگ ات، اسلامی کتب خانہ۔ ہلجوہر ءِ کتابجاہ ہمے بیت؟ من وتا جست کت۔ کمے کہ دیما کنزتاں، چاراں ہئو، بازیں کسے نشتگ۔ من ایوک سید ہاشمی زانتگ ات۔ تنک ریش ءُ برز قدیں مردے گپا ات۔ من کسا گوں جوڑی نہ کت ءُ شت ءُ کنجے ءَ نشتاں، بلے دراہ منا ایرت ایرت ءَ چارگا اتنت۔ بگندے پہ آیاں من نوکیں مردمے اتاں، پمیشکا آ چو درآمد ءَ منا چارگا اتنت۔ دکان مزن ات۔ یک نیمگے جز ءُ قرآن ایر اتنت ءُ دگہ دستے ءَ اردو ءُ فارسی، عربی ءِ کتاب ایر اتنت۔ من ہمیشاں چارگا اتاں کہ سید ہاشمی ءِ توار منی گوشاں کپت۔ اے ورنا ہمے شہرئیگ انت، دلمانگ انت منی سرا گدارے نبشتگ بکنت۔ دراہیناں یکپارگی دپ یک کت ءُ منا شاباشی دات۔ من نشتگیناں چہ بیدے سید ءَ دگہ کس ءَ زانگا نہ اتاں۔ ہمے تنک ریش ءُ برز قدیں مرد ءَ دیم گوں سید ءَ کت ءُ درائینت، مرچی دیوان بزاں تئی شہر ءِ گچینی دراہیں لچہ کار ساڑی انت، پرچا لچہ کاری دیوانے مہ بیت؟ سید ءَ کندان ءَ پسو دات، زاناں نوکیں جوک ءُ دستونکے پر بستگ؟ ما پہ دیوانانی ہاترا شعر نبشتگ نہ کنیں، چشیں شپ نیست کہ یک ءُ دو بند یا سرجمیں شعرے مہ بیت۔ سید ءَ وتی کشا نشتگیں دوئیں مردمانی نیمگا چارت ءُ گوشت، او دگہ چے سر اتکگ؟ ملک ءُ ہمے دستا چہ شتگ، بید شعروانی ءُ موت کارگا پہ دگہ نیمون چے بیت؟ سیاہ تابیں لاگریں مردا کہ آئی ءِ راستی دستا نشتگ ات، درائینت، مردم و تئی ناما گرنت کہ ملک تو داتگ۔ دراہیناں یکپاری کندت۔ من و ہر پڑا داں سر ءُ گوشاں میاریگاں، بلے ایشی ءَ منی بدواہ ہم زاننت کہ کیا وتی بوہیری بائینتگ۔ تاسپیں بوہیری بہائینتگ پہ وتی نام ءَ پکگیں زاہد۔ حسین، ترا گپے گوشاں، شمئے ہمینچو کہ سیاسی راہدربر انت، ایشاں ہیر نیست۔ ہمیشانی کار انت دنیگا سروں رہن انت۔ من زی ہم سردار ءُ واجہانی منوگر نہ بیتگاں، نہ کہ علی گڑھ ءِ ونتگیں چربٹانی کہ من بلوچستان ءَ دور دئیگ بیتگ انت۔ ایشانی کار ہمیش انت کہ مارا درآمداں گوں بہ پونہ انت ءُ پہ وتا دری ملکاں کلات ءُ بادگیر بہ بند انت۔ ہمے تنک ریش ءُ بارگیں مردا کہ رندا زانگ بوت الجوہر ہمیش انت، زاناں سرپد بوتگ ات، گپ دگہ نیمگے سر کشگا انت۔ دیوان ءَ گوں دیم پہ دیم بوت، گوشتی، مرچیگیں لچہ کاری دیوان ءَ مست توکلی ءِ نام ءَ کنیں۔ بنگیج ءَ من وتی جوکے واناں۔ شاہ صاحب شمئے رضا لوٹیت۔ جی بگوش، مئے دلگوش تئی نیمگا انت۔ جوک ءِ سرگال انت، لوٹاں۔ کدہیں ٹیلگانی باہوٹاں، شربتاں دیدگانی لوٹاں۔ او منی زرد مژدہے دزگر، درد و دورانی پیش دمے دزگر۔ یک پہ یکا کٹنگاں پردار، واہگ و مہر ءِ برتگیں بوٹاں، کدہیں نیلگانی باہوٹاں، شربتاں دیدگانی بوٹاں۔ جوک و جوانیں، بلے ہمے ٹیلگ گوشے ادا نہ وشیں۔ بلوچی ءَ ایشی ءَ باز جاہ ءَ دگہ دگہ معنی ءَ کارمرد کنگ بیت، چو کہ تئی ٹیلگ پش کپتگ یا ایشی ءَ تو وتی ٹیلگاں کت۔ کمے ایشی ءَ پدا بچار۔ او دومی بند کمے سنگ ءَ چہ کپتگ۔ باید چو بوتیں، شربتاں دیدگانی تئی لوٹاں۔ اے رنگ ءَ کنگ ءَ چہ پیش رد وتی جاہ ءَ برجم انت، دگہ عیبے پشت نہ کپیت۔ سید ءَ الجوہر نشت کہ جوک ءَ سرجم ءَ بگوشیت۔ زاناں حسین ءِ ہما گپی دنیگا دل ءَ داشتگ ات کہ مردم و تئی نام ءَ گرنت۔ جوہر ءَ جی واجہ کنان ءَ دیوان ءِ دیم ءَ گوشت۔ مئے نوکیں لچہ کار مجید ناگمان نی وتی چیزے وانیت۔ من کشا نشتگیں کہ چہ دیوان ءِ ایدگہ مردماں کمے کستر اتاں۔ جان پریں، اسپیت کوچگیں، بارگ گٹیں مجید ناگمان ءَ چہ کیسگ ءَ کاگدے کشت و سید ءِ نیمگ ءَ چاران ءَ گوشت، شاہ صاحب، شمئے زریں نگاہ ءِ دلگوش لوٹیت۔ جی جی، بقول گجراں بفرما۔ جوک ءِ سرگال انت، رواں بہ بیت۔ دست پہ دست، قدم قدم رواں بہ بیت، قدم قدم رواں بہ بیت، رواں بہ بیت، رواں بہ بیت۔ اے ماہ و روچ و کلکشان بہ بنت شمئے پد و نشان، چہ ماہ و روچ ءَ برزترا قدم قدم رواں بہ بیت۔ دیوان دراہ واہ واہ کنان و آئی ءَ شاباشی دئیگ ءَ ات۔ حسین اشرف ءِ کش ءَ نشتگیں اسپیت کوچگ و برز قدیں مرد ءَ کہ آئی ءِ تنک و گردیں ریش اتنت، چشمکے چمان ات ئے۔ حسین اشرف ءِ کش ءَ نشتگیں اسپیت کوچگ و برز قدیں مردے ءَ کہ آئی ءِ تنک و گردیں ریش اتنت، چشمکے چمان ات ئے۔ مجید ناگمان ءَ شاباشی دیان ءَ اے گپی ہم جت کہ تو مارا ملکان نصیر ءِ ترانگ ءَ پرین۔ دیوان کمے سرجم ءَ بے توار بوت۔ سید ءَ چون زاناں سما بوت کہ چون بیت، مجید ناگمان دلپروش بیت، درائینت ئے۔ شما اے جوک باز جوان گوشتگ۔ نوکیں لچہ کار وتی مستریں لچہ کاراں چہ رنگ الم زیرنت۔ اے عیبے نہ انت، تئی گالوار ترند نہ انت۔ ایشی ءِ تہا جکس و جکہ ہم اے رنگا نہ انت کہ گل خان ءِ جوک ءِ راہبند انت۔ ما واجہ اولگامیں مردمیں، شمئے راہدربری و راہشونی مارا لوٹیت۔ مجید ناگمان ءَ بچکندان ءَ کاگد پیتک و کیسگ ءَ کت۔ واجہ سہرابی، گل خان ءِ ہمے جوک وت آئی ءَ چہ بنگالی زبان ءِ نامداریں لچہ کار نذر الاسلام ءَ چہ رنگ زرتگ و نبشتہ کتگ۔ نوں من زانت کہ حسین اشرف ءِ کش ءَ نشتگیں مرد عبدالمجید سہرابی انت کہ زمانگے عبدالمجید برک بیتگ۔ پہ من ءَ اے دیوان ءَ ایوک ءَ الجوہر ءِ کش ءَ کسے نشتگ ات کہ چہ من ءَ چہ باز مستر و اشاں چہ کستر ات۔ آئی ءَ زانگ ءَ نہ اتاں۔ ظہور بلوچ گوشاں، پہ دپ ءَ جنگانی بٹاک وش انت، مرد ہما انت کہ پسواں بیار انت۔ واجہ سہرابی، من زانگایاں تو چے گوشگ لوٹگ ئے۔ باندا وہدے کش و بیا، اشانی جوکاں دیم پہ دیم کنیں۔ من دپترے ءِ تہا دوہیں نبشتگ انت۔ نذرالاسلام چونائیگا گل خان ءِ دوستگیں لچہ کار بوتگ۔ چل، چل، چل۔ نذرال ءِ لچہ ءِ چندے بند یات کیت۔ اٹھ اے نوجوان طبل بجا، او کانپے دشت اور جبل، قدم اٹھا سنبھل سنبھل، وطن بلا رہا ہے چل، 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 چل۔ اٹھ اور ایک نئی سحر۔ افق سے آشکار کر، زمین کی تیرگی مٹا، فلک کو زرنگار کر، زمانے کی روش بدل، وطن بلا رہا ہے چل، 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 چل۔ ایشی ءَ چہ ہم آئی ءَ رنگ زرتگ۔ قدم قدم رواں بیت، دلیر و پہلواں بیت۔ پہ شان مادریں وطن پدا گوں مال و جان بیت۔ چوشیں نہ کرتگینانی دراجیں کسہ یے کہ من اشاں دپترے ءِ تہا نبشتگ۔ دگرانی شیوارتگیں میراث ءِ پلگ ءِ سرا یگانہ چنگیزی ءَ جوانیں جتکے گوشتگ۔ مجھے دل کی خطا پر یاس شرمانا نہیں آتا، پرایا جرم اپنے نام لکھوانا نہیں آتا۔ سید ءَ گپ جنان ءَ جوار ءِ کشا نشتگین ءَ کہ منی زانگ ءَ نہ اتاں، اے کئے انت؟ نام گپت و جست کت، عزیز تو حال کن، آخری چٹان تو کٹینت و آسر کت؟ اناں واجہ، کمے سر اتکگ، مرچی شپا بلکیں ہلاس بہ بیت۔ سید ءَ گوں دیوان ءِ مردماں گوشت، اے حیدر ءِ بچہ بید ءِ نسیم حجازی ءَ دگہ کس دوست نہ بیت۔ آئی ءِ دراہیں داستان و گداری ونتگ انت۔ کس ءَ ہچ نہ گوشت۔ البت الجوہر ءَ آئی ءَ گوں ہلوت کنان ءَ گوشت، برو چہ لوگ ءَ چاہاں بیار۔ الجوہر ءَ دیم گوں دیوان ءَ کت ءُ گوشت، نوں گڈسرا مئے بوہیریں دو لچہ کاراں شعر وانگی انت۔ سید ہاشمی ءَ چہ پیش من گوں عبدالمجید سہرابی ءَ دزبندی کناں کہ وتی شعرے بوانیت۔ منی شعر سید ہاشمی نام ءَ ندر انت۔ ایشی ءِ سرگال انت سوگند۔ دیوان ءَ دراہیناں یک پارگی گوشت، جی واجہ۔ سہرابی ءِ توار و شعر وانگ چہ ایدگراں جتا ات۔ گوشئے آئی ءَ زانتگ ات کہ شعر وانگ ءِ ہم رہبندے بیت۔ منارا بے بہائیں بانکی لجانی سوگندیں۔ منا بے دروریں مات و گوہارانی سوگندیں۔ منا کول انت پہ ہما روچاں کہ ورنا گونڈلاں درشتن جتنتش، پر منی براتاں ہما تیرانی سوگند انت۔ سیمی جتکا عبدالمجید دلمانگ ات کہ بوانیت، حسین اشرف ءَ آ ترانگا پرینت۔ منی واجہ، بزنجو وش اتک کنگی انت۔ نی آ گلگ ءِ پٹ ءَ سر بیتگ۔ عبدالمجید ءَ نہ وشیں رنگے آئی ءِ نیمگ ءَ چارت ءُ کاگدے پیتک ءُ الجوہر ءَ دات کہ ایشی ءَ تاک ءُ ماہتاکے ءَ پہ چاپ ءُ شنگ ءَ دیم بدنت۔ حسین ءُ آ پاد اتکنت، سید ہم اوشتات ءُ درائینت ئے، منی دراباتاں واجہ سر کن ات، دگہ گپ ءُ کلہے است بگوش۔ حسین اشرف ءَ آئی ءِ نیمگ ءَ چارت ءُ جست کت۔ گپ ہچ سر نہ اتکگ، مئے باما دیر انت، جورکاں نہ داتگ۔ نی ما ہمینچو کوکار بکنیں، گٹ ءِ تلا بہ بریں، پہ مارا کول ءِ گجراں ریش ءُ مگراز کہ دگرانی دستا بنت، سرگ نہ بیت۔ عبدالمجید سہرابی ءَ اوشتاتگیں جاہ ءَ کنزت ءُ پہ دوستی سید ہاشمی ءِ کوپگ سرا دست ایر کت۔ ہر رنگ ءَ سید گوازین اے رنج ءُ گم ءِ سالاں۔ تو وت مارا سکین داتت کہ بے امیت بیگی نہ انت۔ ترا یات انت انجمن ءِ گورا آنہ ءِ نیست ات، درائیں سنگت بے امیت اتنت۔ تو مارا دل چتگ ءُ لاپا داتگ ات کہ اشتر کنٹگ وارت ءُ کوہ کنڈگاں بریت۔ منی دلی دوست، ہو راست انت، بلے اے بتل ءِ پژدر ہم زانگی انت۔ پہ منی نز ءَ بلوچ راج ءَ وشیں دور ءُ وشدلیں باریگ نہ دیستگ۔ اے کہ مرچی بلوچ ءِ نام ءَ گرنت، بید ءِ جندی نپ ءُ سیت ءَ گوں اشاں دگہ چے است؟ من بے امیت نیاں۔ اے ہمے مردم کہ اشاں بلوچستان سستگ ءُ پنچیں دریاہانی باہوٹ کرتگ۔ نی گوں کجام دپا کاینت ءُ گوشنت بلوچ بزگ ءُ وار انت؟ الجوہر ہم اوشتاتگ ات۔ آئی ءِ کش ءَ عبدالمجید ناگمان ہم دلمانگ ات کہ گوں آیاں بروت بزنجو ءِ گشتانک ءَ گوش بداریت۔ حسین اشرف زاناں پدا سید ءَ سٹکے جنگی ات۔ سورائی بریں کہ نی اے مرد ءِ گورا بید ءِ ہانل ءَ دگہ ہچ پشت نہ کپتگ۔ سید اے رندی زہر نہ گپت ءُ بچکندان ءَ گوشتی، ہئو، ہانل گلگ ءِ پٹ ءَ نئیت۔ آئی ءَ ترشتیں تلارانی تہار ماہی ءُ درپشگ ءُ شہم دئیگ ءَ بگند۔ اودا تئی سنچ رست نہ کنت۔ اوشتاتگیں جاہ ءَ وتی اے شعر ونتی۔ ہانلیں مسکیں ڈگار ءَ چہ ابید ہچ ودارانی وداریگ نیاں۔ عزیز ءَ چاہ گون اتنت ءُ پترت۔ الجوہر ءَ آیاں چاہ ورگ ءِ سلاہ جت، بلے اے اشتاپ اتنت۔ روگ ءِ وہد ءَ حسین اشرف ءَ پدا سید ءِ نیمگ ءَ چارت ءُ کندان ءَ گوشت، نی ترا ہانل ءِ عکس ءَ نہ دیاں۔ من نہ لوٹاں تو چد ءُ گیش دیوانگ بئے۔ ہمے عکس ءِ نام گرگ ءَ گوں سید گوشئے ترانگے ءَ کپت کہ ہئو، ہانل ءِ بتے من ایشی ءَ بہر نہ داتگ ات کہ منی ساہ ءَ بھروسہ نیست، رندا کسے منی پتنکاں بہ پٹیت ءُ ایشی ءَ بگندیت، شر نہ انت۔ نی ایوک من ءُ سید، الجوہر ءُ عزیز پش کپتگ اتیں۔ بازار ءِ جاک ءُ جیک ہم جہل کپتگ ات۔ گوشئے دراہ بزنجو ءِ گوشدارگ ءَ گلگ ءِ پٹ ءَ شتگ اتنت۔ من تاں ہما وہد ءَ نشتگاں داں سید پاد نئیت۔ دل ءَ و یک برے لوٹت کہ من ہم بروان ءُ تماشائے بچاراں، بلے گوشئے من مدان مدان ءَ گوں سید ءِ پگر ءَ نزیک بیان اتاں۔ کوہسرانی ہانل گوشئے منی ہم ہانل ات۔ شاہ صاحب واہگے داشت کہ عمر خیام ءَ من بلوچی ءَ بتریناں۔ اگاں سگتی کنے، باز شاباشی کرزے۔ الجوہر ءَ وتی کش ءَ ہیریں دپترے کشت ءُ سید ءَ چیزے پیش داشت۔ درد ءُ دورانی تراشتگیں سنگاں، صبر ءُ اوپاری شربتاں تنگاں، پہ وتی جند ءِ مرگ ءَ زندیگاں، پہ تئی نام ءِ ہاترا تنگاں۔ سید ءَ ایشی ءِ وانگ ءَ پد کمے جیڑت ءُ درائینت، اے عمر ءِ چاربند ءِ رنگ ءَ نہ انت۔ اگاں تو ایشی ءِ دیم ءَ وتی نام ءَ نبشتگ بکن ئے، ہم کس نہ زانت اے خیام ءِ رباعی یے۔ سید ءَ دپتر چست کت ءُ آئی ءَ دات۔ دوشی انچو دگہ کار نیست ات، عمر خیام دیم ءَ کت، دل ءَ اتک، پرچا ایشی ءَ بلوچی ءَ مہ کناں؟ جوان انت کارے، شر انت، بلے شعر ءِ ترینگ باز گران انت۔ ما ءُ شما پارسی ءَ چہ آیاں شرتر زانیں۔ اردو ءَ من ہمینچو خیام ءِ رجانکار ونتگ انت، من عمر ءِ بدل ءَ آیانی جند ءِ شعر ونتگ انت۔ آئی ءِ اے چاربند ءَ دلگوش انت۔ اسرار ازل را نہ تو دانی و نہ من، ویں حرف معما نہ تو خوانی و نہ من، چون فرو برافتد نہ تو مانی و نہ من۔ نیش اردو ءَ آدم ءَ را چو کرتگ کہ خیام ءِ شعر ءِ بدل ءَ آئی ءَ وتی شعر نبشتگ۔ سلسلہ تیری میری باتوں کا پس پردہ ہے جو بھی جاری ہے۔ پردہ اٹھا تو آگہی ہوگی، پردہ داری ہی پردہ داری ہے۔ الجوہر ءَ منت ءُ آئی ءِ گپ گپت گوں۔ ہئو، من ہم اردو ءَ یک ءُ دو ءِ رجانک ونتگ انت کہ منی تب ءَ نہ کپتگ انت۔ یکے و ایش انت کہ مارا فارسی لچہ کاری ءِ تب ءُ رہبند ہم زانگی بنت۔ دومی، رباعی ءِ وتی سنگے است کہ ہرکس ایشی ءَ برجاہ داشت نہ کنت۔ بلوچی ءَ کہ چاربندی ءِ نام ءَ کہ آیانی دل ءَ آیاں رباعی نبشتہ کتگ، نہ رباعی ءِ رہبنداں نہ سنگ آیاں برجاہ داشت کتگ۔ ہمینچو کہ مگرب نزیک بیان ات، آئی ءِ تب ءُ گپانی تہا بے تاہیری سرکشان ات۔ نی آ گپ ءِ وڑا نہ ات۔ عزیز حیدر ءَ یک برے پدا الجوہر ءَ گوں گپے کت کہ ما کس ءَ اش نہ کت۔ ہو، ہو، ما پکا شمشتگ آں۔ الجوہر ءَ سید ءِ نیمگ ءَ چارت ءُ گوشت، شاہ صاحب، ایلن ءِ کاسد اتکگ کہ یک روچے سید ہاشمی ءَ زیر ءُ منی گورا سوارگ ءَ بیایت۔ ہمے گر ءِ نادراہجاہ ایلن؟ ہو، ہو، زاناں شمشتگ ئے کہ ما اے سر ما آئی ءِ گورا شتگ اتیں۔ تو جرمنی ءِ بندپتر ءِ سرا گوں آئی ءَ گپ درجنی یے کتگ ات۔ سید ءَ کمے وتی اے کش ءُ آ کش ءَ چارت ءُ درائینت۔ زانگ نہ بیت، پرچا کہ من باندا دلمانگاں کہ کراچی ءَ برواں، اگاں ساہ ءَ نہ درویت، پدا کہ اتکاں اے زال ءِ گورا الم ءَ رویں کہ ایشی ءِ دست ءِ کوپی من ءَ وش بنت۔ بچکندان ءَ آ پاد اتک ءُ درکپگ ءَ چہ پیش الجوہر ءَ گوشتی، منا کہ نمدی نبشتگ کن ئے، گڑا ریڈیو کراچی ءِ نشان ءَ نبشتگ بکن، من ءَ رسنت۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔